Le FFS, le 25 janvier 1990, à l'appel du mouvement culturel berbère, Emerning, les commissions nationales, le FFS a appelé à soutenir. Donc ce n'est pas une question de récupération. Et c'est de la récupération. Non, monsieur. Et il faut. Oui, oui. Et je fais partie de ceux qui ont sollicité. On va soutenir. Il a qu'à soutenir, mais il a sollicité. Non, on ne veut pas rentrer dans la récupération. Il a qu'à soutenir. وتروح على الله ماشي لي تيفاي ديالك محوايج اللي بروحها مما روحها كاين الله ما سبال ما سبالو لك فايل وخذي انايا روحها ويدري امنو غنون غامي تسورا غامي تسنا ما في تمازيغ ماشي ميتورين لا في تمازيغ خاطر كاك صار الظاهر ما سبالو كاك صار ما سبالو 63 راه الساعه 63 راه الساعه 63 راه الساعه Le FFS n'a revendiqué Tamazight qu'à partir de 1979. La plateforme de 1979. وقيدة مزروي إلى قد مارستيد. ما سبالو لي بلوراليزم لينغويستيك ايدونتيتير سينديك أحمد يدي بريزيدون. العنات ولا ما كاين تدويت مزروي. كوميسيون ناسيونال هذه رحمة ربي. Il était premier. ماش جمال انا حبست دويتك كي يروح يقلب فافا ماش بالو ديلانيتون اخ جمان كمل toute la Kabylie, toute l'Algérie le savent. ديلانيك ماش بالو لك فايلو Il y avait un combat à l'intérieur du parti. لا يا pas le débat نقولوا يكون في تجاره من صوت دار تقرا انا حبست ذاك اخ جمان كمان انا حبست جونفي 2000 اخ جمان حبست نكمل mais تاكين جونفي 95 لا يا مزرويه اليوم لا انا دون وقت مزرويه اليوم تحشب يا اليوم